ما زال سهم الأمس في القلب يندس والجرح في Adır Uygurca söz gelimi assalamu alaikum karandaşlar. Mane bala Nurul Salam Şerbazga. Mişo Çungo Khanzurlar Khataylar. Urumçi Şincan Turmonde. Umran Cahide. Onu silla. Bujel. Mane bala ka zarle kol bilatte. Mane bala kurbani Eid gun namaz ka katlaşte. Je koy kurbala bakat. Hukumat amas ne orde mane bala ka kurbani Eid gun khatak orde aş behmede. Mane bala kurbani Eid gun agar yarle de. Urumçi Baranje Tormode Doktor Khanaga. Mane bala ka. Mişo Umran Cahide onu silla. Birjel. Zarle ke kol bila ette. Khataylar. Putun dünya sabale. Man iltimas kelema bütün dünya hesabı bu adamlar ne Uygurlar ne bala Hizballah ne berek yürek kandılar bu kandılar amasne ticaret kele eterdene baron Uygur bala Hizballah ne Turmonde kandılar alep mane bala ne am 20 kilo kandılar alep Nur İslam ne bu asbaz bar uç paça khat Urumçi Baranje Turmonde çıktı bu khat خلقlar muhbar bütün dünyaya bade mene bade bu uç paça mene khat Nurul İslam Şerbaz şehid ne khat bu khat ne yazdı katek orde katek zulüm kıldı Uygur bala Hizballah ne bere geldi mane bala ne postmortem lazım bu ceset beğenmedi mane yarga Pakistan ka keleş ruhsat beğenmedi mane Pakistan konsolosluğu arz geldi bunu ceset beğenmedi agar ceset beğense nima çum bez postmortem kele onu kanda atırdı mane bütün dünya ka iltimas kele mane bala ka meyyet ka ceset ka bedete اقوام متحدہ نے ڈاکٹرلر وہ نے پوسٹ مارٹم کھلے منے بالا کا کندہ قطر دے وہ نے اسبات نے دنیا کا کھلے چنگو حکومت کو خطک جزاب رہے چنگو زوتنگ چنگو زنگلی کا چنگو گونسن تھا شنجان گونسن ساندہ وانگوا چانے علم جزاب رہے چدلک ساکچل خلقلر ساکچلر وہ چنگو ریبرلر نے تاتب دنیا لک سود کا اپنے دنیا لک سود ہونے علم جزاب برے وجن تو سینکوں کا علم جزاب برے وینگ جابو سینکوں شنجان حکومت سینکوں کا علم جزاب برے ماں ویور کرنداشلار من خانزو جیم سوز کل دے ماں چنگو دے خطای حکومت کا من اخترچ بے دے سیز پاکستان لگنے ویگورلار نے بالا خزبالا نے اتے انہیں یورک نے بیرک نے کاندنے علیہ ترمان نے انہیں تجارت ستے چنگو دے جائے تجارت پتن دنیا لازم یوک پتن دنیا ہم دے من بلا تھوڑ دو پتن دنیا اعلان کر دو چنگو لے خانزو گا چنگو دے خطائی زوتیں وہ جنتا ہوگا چنگو دے خطائی زنگلی ونجبو وانگوا چان گا چنگو دے شنجان دے گونسان تھان دے بشلے حکومت دے بشلے قادرلر نے اگر جزا بر دو دنیا خدا برسا دنیا چنگو لے حکومت کا خلق لر سود سلیب یول سلیب ہونے خلق لرسود علم جزا بردو وہ جنتاو بلا چنگو حکومت شنجان حکومت دے ریبر لر نے علم جزا لازم انہوں اویغور لے بالا لر نے خزبالا لے اتے منے بالا نور الاسلام شیرباز کا بے گناہ منے بالا گناہ یوک منے بالا کا چونکہ نماز اکتے بش جل برن منے بالا کا تو نیت باکن او آخر برجل قربانی عید نماز نے قطراشتے منے بالا نور الاسلام شیرباز بشکا نیچے ہوئی غور بالا قربانی عید نماز نے قطراشتے ارمچی برنجے ترمان دے قربانی نماز اخت آدم کا منے بالا نور الاسلام بشکا ہوئی غور بالا کا خطے گور لے منے بالا اگر یار لے دے قربانی عید کون انہیں برنجے ترموش دے دکتر خانہ کا منے بالا کا زہر لے کے کول بلا اونس سلا عمر جائد اونس سلا بشو اشکمانگ عمر جلد منے بالا نور اسلام شرباز کا زہر لے کول بلا خطائی لر خانزولر اتے ہم دے پودن دنیا خطائی لر نے جزا لازم منے یالم کھیرے اللہ کالتی آئیس منم اتمش اشکی اچ کھیرے آدم بشکا اقتصاد یوک اوی غور کرنداش لر ہم منے یاردم کلے شنجان دے اوی غور کرنداش بلا بزد کنبیر منے ٹیلیفون نمبر پاکستان دے رائیون نمبر نیل اچکے پاکستان دے رائیون نمبر نیل تقسان اچکے منے ٹیلیفون نمبر اچیس اون اچکے الک التے اتزیتے بیریس جگر میں اوش ماں مانے ٹیلیفون نمبر انگلش سے 00923125637123 This is my telephone number. Uyghur Karan Dash Bil Ahmad Duniya Man Bila Yardam Kele
منگا بیر سے اقتصادی یاردم کے لئے چنگو کا ایال کا میاد پاکستان کا پر منے خطائی ہوگرے ویزا بے میں دو بیر یریمائی بول دے بیرائی بول دے منے پاسپورٹ چنگو کوسل دے بار وہ منے پاسپورٹ ویزا بے میں دو نیمہ چنگو خوکے دو من آئے دا چنگو کا بیر صدقہ عرض کے لئے منے خطائی لر منے بالا کا نحا قطر دے اور جزا بول دو چندک منے ویزا بے میں دو منے ایال آئے دا کھسل اگر کھسل جگل دے اورم چیزے منے ایال پاشا خان داود اورم چیزے کھسل جگلے بتے اگر کھسل من میں تو پاکستان دے اگر کھسل جیروک کھسل کند بیسم بچ کا کھسل منم یگل دے کندو اس نے برتل بالا باقی دو خطائی لر من برتل بالا نور الاسلام شہرباز کا وہ یہ تا یریمی اش وقت ترمو کا اکھتے جگر من جل دے اس کا ہی برون انہیں زہر لے کے کول بلا ترمون دے اترے وقت خطائی لر من بالا نور الاسلام کا نہ حق اتر دے بچ کا غور بالا خزبالا کا نہ حق اتر دے پتن دنیا خطائی لر نے خانزو لر نے اگر جزا بیرے پتن دنیا یاردم کے لئے بیر سے منگا اقتصاد یاردم کے لئے بچ کا بالا لر نے اتانا آئے شنجان دے جگل دے خطائی لر ظالم قاتل وہ غور لمتے آتے بدلا سا شیزان چنگھائی گا تے بدلا سا گا زانزو ملت نے بالا خزبالا متے مینگول میں اتر دے امس از ملت کا اتر دے پتن دنیا انتقام والے چنگو حکومت کا خلق لر سود کا چاکرے بیدی تھی یاردم کلے من بالا کا پس مارتم کلے انہیں جسد نے بیدی تھی زکت والذل يثقلني لكنني أبدا ما غالني أي الجرائم في محرابك ارتكبت ودنس الأرض من أهوى به الرجس أي الجرائم في محرابك ارتكبت ودنس